سلام تماشاگران عزیز گرامی قدر، روزی هر یک شما با خیر و شادی و خرسندی باشد. اینک برنامه بدون مرز و با شما من خرسند جان نجمی دروف می باشم. کوشش میکنیم طولی چند لحظه طبع شما را خوش و طبع بعضی ها را ناخوش بگردانیم. البته به همه ما معلوم است که طبع کی ناخوش میگردد؟ طبع آنهایی که طرفدار این رژیم را میکنه و اوها با خود بسیار نام‌های دارند و یکی از آنها چاپلوسا میباشند که عین حال ما را تماشا دارند. اینک تماشاگران عزیز گرامی قدر آماده این؟ چاپلوسکا آماده این؟ خیلی چاپلوسکا آماده هستین نیستین؟ توکل کنید به خدا رفتین. 21 دکبر سال 2021 از سبب بارش‌های زیاد در دوشنبه بینای سیرک شهر دوشنبه آسیب دیده است. بنابر همین یک برنامه مهمی که باید آنجا برگزار میگشت به بینای دیگر سیرک که در کاخ سامان قرار دارد آنجا برگزار گشت و در رول اساسی این سیرک جایزه دار کلاون بهترین عصر 21، دروغگوی عصر 21 و پیشوای الکگولیک های جهان امام علی شریفویچ بازی میکنه. نه دیدیان که بازی نمیکنه. نه دیدیان که بازی نمیکنه. مهارت دیدیان که خیلی پست است. دیدیان که یک کسب دارد، اکتیاری است. نه که این کلاغف ما بسیار کسب داره. یا آدم با دو کسب ممکن نیست باید سه تا داشته باید رابر قسم تربیتی هم بوده. نه ایده ممکنه. ایده ممکنه. من بگم ای با کی مانندی داره؟ ای با میستر بین مانند دارد. نه که او در رول بازی میکنه، ای کلاغف ما در حیات. امی حیاتش همش سیرکه، همش فریبه، همش نیرنگ است. اینا پیشواز میگیریم. دوشنبه کاخ سامان رباطه. محترم اعضای مجلس ملی و وکیلان مجلس نمایندگان هموطنان عزیز، بعد چند روز دیگر سال 21 چی؟ سال 21 دیوانه فقط دیوانه های. تقا دیوانه نیست، تقا دیوانه هاته. ای را بینه نو برآمد سر کرد در 15 کلمه اشتباه. لیکن گپاش اساس دارد، حقیقت دارد. این کلاغف ما در سال 2021 باشدم، نیکی فهمیشش مفکورش او در عصر سنگ است. سال 2021 که برای مردم شریف تاجیکستان یکی از سالهای واقعا تاریخی و فراموش نشونده 30 سالگی استقلالیت و آزادی وطن ما بابامان می باشد، سپری می شود و کشور عزیز ما مرحله چی میگی ساقیره کسیتا درست کرد؟ نه کسیتش رس نکرد، پروس زبانش زد نیدود استه. زبانش نمیخواهد که گپی دروغ بزنه. اینجا دو واریانت هست، یا زبانش زد نیدود استه یا تقد دیوانه های. برای رسیدن به بزرگترین دستاورد زمان استقلالیت و صلح و آرامی، ثبات سیاسی و وحدت ملی. این خیلی کلمه. صلح و آرامی، ثبات سیاسی. مستی چی تو؟ یکی 24 ساعت مسته یا؟ من نقد در یادم زد یک همسایه داشتیم وقتی پیان میشید حرف رش گم میشید بجای حرف ر یه میگو. این کلاغف ما وقتی پیو میشده حرف سش گم میشده بجای سه ش میگفته. با وطن برگردانیدن بیش از 1 میلیون نفر گریزه ها که با مقصدی از پراکندگی نجات دادن ملت تاجیک در یک مدت کوتاه عملی گردید، اقدام مهمترین تاریخی در آن دوره مرکب وزنین به حساب می رود. با وطن برگردانیدنی 1 میلیون گریزه ها، از وطن گریزاندنی 3 میلیون کادرها، جوانا، دخترا، معلما دیگه همین تمه روه. ایشم بگو. ایش زبانت نمیپیچه، ایش بجا میکنی. ایش هم یک دست آوردهایی که دوران استقلالت است.
بگو. باید شاهد هستیم که از بعضا دولت ها 10 میلیون فراری شدن، از راه حصر شاهبی نمی کنند. شاهبی نمیکنه. چرا شاهبی نمیکنه؟ خیلی بگو هوای دولت نامشه. ما بینیم که چند اهالی داره، چند مهاجر داره، سطح اقتصادی چقدر در کدام وضع قرار دارد. یا منظور گپت چیه؟ گفتنی که بعضی کشورها 10 میلیون دارن، ما نه 3 میلیون داریم ولی 7 میلیون دیگه حق داریم. کوکویی اکو همیش مونده که بگویی که ما نه 3 میلیون داریم، بعضی کشورها 10 میلیون دارد، شاهبی کرده نمیتوند، با کشوری اجدادیش برگردانده نمیتونه. آخی هوای کدام که کشور نباشد. اینم تاجیکستان 3 میلیون بر بگرده چیکار میکنه در تاجیکستان؟ چیکار؟ همیشه گفتنیم که اگر خودت افغانستان در نظر داشته باشی دیوانه ای. نوامبر سال 1994 اولین مراتب در تاریخ تاجیکستان صاحب اختیار کنستیتوسیا یعنی سند سرنوشت است با راه رایپرسی عمومی خلقی قبول گردید و من بعد در اساس آن ما با اصلاحات کنستیتوسیونی آغاز کردیم. انا همین ترجمه یعنی با راه رایپرسی یعنی با راهی که مردم خودش هم محاکمه کردند، هم اشتراک کردند و هم کنستیتوسیون را خودشان قبول کردند، رای دادند. در تاریخ دولتداری تاجیکستان باری اول است. بله در تاریخ تاجیکستان باری اول است و باری آخر است. دیگه در خواب شب تو میبینی. یعنی من گفتنی هستم که از روز اولی که ما سر حاکمیت آمدیم از تاریخ جلسه تاریخی 16 شورای عالی ما با تکیه با مردم کردیم، با خلق کردیم. هر قدمی که گذاشتیم با مصلحت مردم کردیم، با دستگیری و پشتیبانی کلی مردم تاجیکستان کردیم. والله ای خدا نمیترسم. یگانه آدمی که گپی دروغ میزنه سرخ نمیشوه اینمی کلاغه است. میدونن برای چی؟ برای که رنگش اتوماتیکی سرخه. ارگانیسمش هم موندهش دیگه اخی، یا با سرخ میشوه یا با سفید، یا با سرخ میشوه یا با سفید. و در آخر گفته که بیا که این همه وقت گپی دروغ میزدن، بیا یخی از سرخ بیستم. یکی آدمی عادی نیست، آدمی عادی گپی راست میزنه وقتی زورش میاد. خیلی نه وقتی زورش میاد با یک گپی دروغ میزنه. این نبراته. این گپی دروغ میزنه پس زورش میاد یک گپی راست میزنه. طبق سیاست بشر دوستانه با فرمان پرزیدنت مملکت درباره بازداشتن تطبیق جزای قتل از 3 اپریل سال 2004 که در زمینه آن قانون داخلدار قبول کرده شد با جزای قتل و اجرای آن در کشور مراتور اعلام گردید. فکر کنی که ما باور کنیم گپاده. مراتور میگوی، لابراتور میگوی، ما دیده استیم کور نیستیم، مردم دیده است. چخیلی یک تا برده قتل کردی، چخیلی یکلوغ. چی در اتوبوس ها باشد، چی در زندان ها باشد. همین کجایی که در ممنچ یافتی قتل میکنی. تو در نه مراتور لازم است نه لابراتور. علاوه بر این در دوران استقلال 17 مراتبه قانون درباره عفو قبول و نسبت به 170,000 نفر تطبیق گردیده آنها از ادای جزا آزاد کرده شدند. در دوران استقلال 170,000 نفر را عفو کرده شد. اکو بگو که همین 170,000 نفر خیلی زندانی شد. عملیات 2014 میگه پرپچون کده میبرن. اجای کارش. عملیات 2001 2002 2003 2004 دیگه همین تمه رود تا 2021 کوکنار رش خاروخ بعد چند عملیات دروغین میزگرانه مردم از زندانی میکنه چند قبل عفو میکنه خوش در پیش مردم گرم میکنه. فکر میکنی ما کوریم؟ مردم کوره.
Ilova bar in дар 20 соли охир 138,000 гектар замин аз ҷумла 52,000 гектар аз ҳисоби заминҳои обӣ ба 1,400,000 оила барои бунёди манзили истиқоматӣ ҷудо карда дода шуд. Додам дил ҷон манзил додам. Ин манзилу ин файз ба бедил додам. яъне 8,800,000 нафар аҳолии кишвар имконият пайдо карданд ки шароити истиқоматии худро беҳтар намоянд. барои чӣ? ба ҳисоби миёна имрӯз ҳар як оилаи тоҷикро 6-4 нафар ташкил мекунад. ана ҳисоб кунед. ана ҳисоб мекунед. 1,400,000 нафар оила зарби 6,4 баробар 8,960,000. худу чанд гуфтӣ? 8,800,000. 160,000 дига куҷо шид? математика неки гарени буда. кадом мактаба хондагӣ? Yarım aktayı panjda. Çok krasi. 35. Правильно. Афкана. 45. Biliyormuş meydan olsun. Ne kraço? 35. Çek krayak. 75. Sadırdın aynı ki. Babacan G'afurov. дар натиҷа дар замони истиқлолият маданияти истифодабари замин куллан беҳтар гардида аз як қитъаи замини обӣ гирифтани дусия ҳосил ба ҳукми анъана даромад ки барои ба маротиб зиёд шудани истеҳсоли маҳсулоти кишоварзӣ мусоидат карда истодааст. бо ҳамин роҳ афзоиши ҳаҷми истеҳсоли маҳсулоти кишоварзӣ таъмин гардида аз 11 миллиард соли 11 миллиард соли 11 миллиард соли ира намефаҳмӣ. як дар асри санг мегардад, як дар асри ким ҷое ки ӯ давроя ба фикрам одамизод намебинад. танҳо дар 10 соли охир барои истифодаи алоқаи мобилӣ аз ҷониби аҳолии мамлакат 30 миллиард сомонӣ хароҷот шудааст. мо ба ширкатҳои мобилӣ ки 90% ширкатҳои хориҷӣ аст ҳар сол 3 миллиард сомонӣ маблағ дода истодем. фақат гап мон 30 миллиард аст. ин 3 миллиард доллар агар ин маблаға бар нерӯгоҳи бархуд роғун равона мекардем вақт нерӯгоҳи роғуна сохта будем. 3 миллиард ин пули кам нест. ин аз киссаи мардум баромада истодааст. агар маблағ надошта бошад телефон намегирад, пули телефон намесад. охи гап дар сари ҳамин меравад ки мардум акисаи худшон додаистанд, акисаи тине кора чия? даври техника ва технология аст, асри 21 аст, телефон, интернет як чизи неабхадимая барои одамизод. 3 миллион муҳоҷир дорем, суҳбат мекунад мардум. дар дохили Тоҷикистон мардум бо якдигар суҳбат мекунад. инҷа худо дар асри санг бошиам, мардум дар асри 21 ай оли равон буд шавад мега як сол гӯш нахӯре норака соз мекуне. чӣ да кора гӯш пир мекунад. норак буд шавад мега ки як сол нон нахӯре сангтуда яга соз мекунем. нон хамир аст, фарбе мекунад. вақте ки як нафар баромад мекунад ва ту медонӣ ки гапи ӯ дурӯғай, пӯчай, бемаънияй, тура хоб мегирад. инҷа ҳама хел аст. ин калағас фикр дорад ки баромад кареста мардум ира гӯш кареста, не ки дар ҳақиқат ин мардум алла гуфтеста. Mermi
این مردم میدونن که این یک شیطان، یک لعین، سخنای پوچ و بی‌معنی است، یک کلونی که چیغ میسته 3 ساعت ملقه. این مردم مونده میشه. اوخی مردم در اینترست نه اوخی گپوی تو. این مردم هم فهمیدن در کار. دیگه برآمد کلاغ است خیلی طولانی است و ما تصمیم گرفتیم که 2 قسم کنیم. خداوند یار و مددگار تو باشد. السلام علیکم.